تاراں جناب، شارٹ لگی گیا۔ اصل وچ اس نے وی ذرا ایک مسٹیک ہوئی ہے، اس پاسے اس نا لوہا سی اور مکی یاد کونی رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ نے فضل کرم و شکر نال اج نے ولاگ نا آغاز کرنے آں جی۔ اگر اجے جی تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، چینل کی سبسکرائب کری چھوڑو، ویڈیو کو لائک تے شیئر ضرور کری چھوڑے۔ Thank you so much. اج اساں جائی رہے ہاں جی ڈڈیال، اور ماڑے نال جناب زعیم ملی، موٹر سائیکل پر اساں سفر کری رہے ہاں جی۔ ماشاءاللہ موسم اج بڑا زبردست ہے، بارش رکی ہے کافی دناں تو بعد، اور اج دھپ چڑھی ہے اور موسم بڑا زبردست ہے۔ اس ٹائم اساں پہنچی گئے ہاں جی ڈڈیال بازارا وچ، اور اک دو چیزاں گھنیاں سی، او گھندیاں۔ زعیم بھائی وی اک دو چیزاں گھندیاں ہیں، پر انہاں نے بارے اساں تساں نہ دسی سکنے کہ کیا چیزاں گھندیاں سن۔ لیکن زعیم بھائی، پارٹی تاں کرانی پیسی اج۔ یہ ضرور، چلو پارٹی کراساں، کیاں نہ کراساں جناب، پارٹی نی کیہڑی گل ہے۔ ہاں، اج کیا کھوالی رہے اساں کی؟ اج تساں کی اساں برگر کھوالی رہے جناب، تساں برگر کھاؤ۔ خالی برگر؟ برگر ہے، نال بوتل شوتل پلائی اوڑساں سردی وچ۔ چلو جی، ہن جلنے آں بازارا چ اگے اور تکنے آں زعیم بھائی اساں کی کیا کھوالنے۔ ہاں، چیک کرائی اوڑساں جی اساں کیا کھوالنا، او اتنے انتظار جی اساں تساں کی کیا کھوالی رہے ہاں، او ویڈیو بنائی تساں وی صحیح اوڑساں نال۔ چلو جی۔ اس ٹائم اساں پہنچی گئے ہاں جی کراچی برگر شاپ نے بالکل باہر ہیں جناب، اور زعیم صاحب اساں برگر کھوالی رہے، اج پارٹی کرائی رہے۔ زعیم صاحب، بانے نو کیاں پارٹی کرائی رہے، کس خوشی چ؟ نہ، اے نہ بانے۔ مطلب راز ہی رکھسو گلاں؟ راز وچ رکھنی چاہیے، کوئی گلاں راز نہیں ہونیاں نا، بانے نہیں۔ چلو جی، ہن اساں جلنے آں اندر اور برگر آرڈر کرنے اور ٹھیک ہے، اور سناؤ، برگر بنائی رہے ہو؟ بنائی رہے۔ کیا بات ہے۔ جناب، اس ٹائم اساں کراچی برگر شاپ پر ہاں اور بھائی ہور ساڑے نال ہے۔ تے انہاں کولوں پچھنا ہے کہ برگراں تو علاوہ ہور اتھوں کیا کیا ملی جانا جناب؟ جی جناب۔ اے دسو کہ برگراں تو علاوہ ہور تساں کیا کیا اتھا رکھیا، کیا کیا دینے ہو؟ چکن شوارما، چکن چپس۔ اچھا۔ چکن چپس اور اس کے بعد چکن چیز برگر، شامی چیز برگر، اچھا۔ ڈبل انڈا شامی چیز برگر۔ صحیح ہے۔ اچھا، ریٹ پرانے ہی ہے یا نویں ہی ہے ساری چیزاں ہن؟ ظاہر ہے، نویاں چیزاں لائیاں، ریٹ نویں ہوسن۔ تے برگراں نے؟ برگر 100 روپے نے، ایک جیہڑا پہلے بنانے سے۔ برگراں نے 10 روپے چڑھی گئے پھر۔ یہ تبدیلی نے دور ہے نا۔ تبدیلی آئی ہے۔ تبدیلی نے دور ہے۔ کیا بات ہے، تے یہ کیا بنائی رہے ہو؟ یہ شوارمے بنا رہے ہیں۔ شوارمے بنا رہے ہیں۔ جناب، برگر آئی گئے اور اے چیزاں جناب کراچی برگر شاپ نے اندر ملی جانیاں، جیہڑا انہاں پیڈ اگے رکھیا اس نے۔ زعیم صاحب۔ ہاں جی۔ شروع کریے پھر۔ شروع کرو جناب۔ چلو جی، برگر شروع کرنے، ہن اساں کھائی تے بقایا گل بات ہوسی تساں۔ فائنلی جناب، پلیٹاں خالی۔ اور زعیم صاحب، بڑا شکریہ جناب، پارٹی کرانے۔ پر بایا تو نہیں دینا تساں، کس وجہ تے؟ راز اپنا رکھنا چاہیے نا۔ اچھا۔ راز رکھنا چاہیے، راز نہ سامنے۔ چلو جی، زعیم صاحب آخنے راز نہ دسنے تے چلو، پھر اساں جلیے ہن۔ چلو جی، ہن جلنے آں اساں۔ فائنلی جناب، گھر پہنچی گئے اور گھر آلے ہیں کہ بجلی خراب ہوئی گئی ہے اور کافی زیادہ صورت حال خراب ہی، تاراں جڑی گئیاں اتھوں ریگولیٹر پر۔ تکی سکنے ہو۔ ہاں۔ تو ہن ٹھیک کرنی پیسی۔ اوزار چائی کندے ہن اچھنے ساتھ ہی۔ میں چلو بجلی ٹھیک کری کنے پہلے، کیاں فون نی بیٹری بھی لو ہوئی ہوئی ہے۔ تاراں جناب بالکل جڑی گئیاں۔ ہن اللہ خیر ہی کرے۔ لیکن تار لگنا جڑی وی ہے اجے وی، لیکن اللہ کرے تے کھمبے پر نہ ہی خراب ہوئی ہوئے۔ کھمبے پر خراب ہوئی گئی تے پھر تھوڑا مسئلہ ہو جاسی، کم تھوڑا لما ہوئی جانا۔ فائنلی جناب، تاراں الگ کیتیاں ہوئیاں، ہن چیک کراں انہاں کرنٹ اچھنا کونی۔ ہاں، کرنٹ اچھنا، اس نا مطلب ہے کہ اتھوں ہی خراب ہوئی سی تار۔ مین وائرنگ وچ وی کوئی مسئلہ شاید، اصل کار آئی لوڈ بہت زیادہ سی۔ گیزر وی چلنا سی اور ہیٹر وغیرہ وی لگے سن، استریاں وی چلیاں سن، شاید اس نی وجہ تو کوئی مسئلہ آئی گیا، سمجھ نہیں آ رہی۔ اس وجہ تو تاراں شاید گلی تے آپس وچ جڑی گئیاں۔ تاراں انہاں نی۔ تاراں جناب، شارٹ لگی گیا۔ اصل وچ اس نے وی ذرا ایک مسٹیک ہوئی ہے، اس پاسے اس نا لوہا سی اور مکی یاد کو نہیں رہیا، اور ماڑا ہتھ اس پاسے لگی گیا جیسے ہی مین تار لائی ہے۔ چلو، شارٹ لگیا، تھوڑا جہا بچی گیا۔ وائرنگ نے کمے وچ چھوٹے موٹے کیس لگے رہنے۔ میں وی سوچیا کہ ہویا کی ہے، کیونکہ تار جڑا نا، میں تے سکرو ڈرائیور دوسرا یوز کرنا سی، لیکن پیچ ایسا لگا کہ اس نے اس طرح نا پیچ، یعنی کہ سکرو ڈرائیور استعمال کرنا پینا، لیکن ماڑے کول دوسرا کون سی جس نی سیفٹی ہونی ہے، جس نے پچھے لوہا وی اتھوں دسنا ہے کہ وغیرہ سٹ وغیرہ مارنی پئی جانی کئی واری تھوڑے وغیرہ نال۔ چلو، ہن ٹیسٹر نال ٹائٹ کرنے آں۔ اک جھٹکا لگی چکیا۔ ہوئی گیا۔ عارضی کم ہے، اس نا سٹینڈ وغیرہ بنوانا پیسی کہ عارضی تھلے رکھیا ہوسی اساں۔ ہن ہاں، بجلی آن ہوئی گئی اور تکی سکنے اساں بجلی جناب کتنی اچھنی ہے، مین جڑی ہے 100 اچھنی ہے، پھر اساں فل کری تے 150 کیتی ہے۔ فائنلی اج نے ولاگ نا اختتام کرنا ہے جی۔ اگر اجے جی تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، چینل کی سبسکرائب کری چھوڑا، ویڈیو کی لائک تے شیئر ضرور کری چھوڑا۔ میکی دیو اجازت، ملاقات تساں نیکسٹ ویڈیو وچ۔